وتضع ڪل ذات حمل حملها وتري الناس سڪاريٰ وما هم بسڪاريٰ ولڪن عذاب الله شديد. ٻڌو مسلمانو خدا جو نالو ٿو. او ڀاء! الله ڄاڻي ٿو اهڙا کوڙ ماڻهو جيڪي رستن ۾ سفرن ۾ گڏ ها. عزيزو! جوان ڪراڙي تي ڪونهي موت ايندو ويري دنيا ۾ ڪا جيڪا به جڳهه ٺاهيندا هو يا جيڪو ڪم ڪندا هو تياريون ڪندا هو. پر ڪڏهن موت جي اچڻ کان پوء توهان سان مرنداسين به سهي موت به ايندو. توهان سان تياري ڪئي آهي. 4 تاريخ تي خدا ڄاڻي ٿو ميرپور ماٿيلي جا نوجوان چڱا قوم جا مان پيو چوان فرشتا گهوٽ الله ڄاڻي ٿو ڏهرڪي ۾ باء پاس روڊ تي ٽيلي سان ايڪسيڊنٽ ٿي پيا الله جو قسم اڄ مان کي ڪلهه دوست ٻڌايو سائين مولوي صاحب ان جو پيء صبح جو نڪرندو آ رڙيون دانهون ڪري نڪرندو آ ادا فلاڻو پٽ منهنجو آيو توهان جي دڪان وارؤ. اڙي جيڪي اٿڻ ويهڻ کان لاچار اڇن ڏاڙهن وارا بسترن تي ستا نظر آيا. جوانن جي ڪلهن تي، پوڙهي پيء جي ڪلهي تي، اڇيء ڏاڙهيء واري جي ڪلهي تي جوانن پٽن جا جنازا کنيا ويٺا. قرآن ٿو فرمائي، توجه! ابا! قيامت تي اهڙو قيامت جو ڌماڪو ٿيندو جي حمل وارن جا حمل ڪري پوندا. ماڻهو بيهوشي جي حالت ۾ چوندا ڪو نشو ڪيو اٿن. نشي جي حالت ۾ نشو ڪيو اٿن تڏهن بيهوش آهن. قرآن ٿو چوي ته نه نه ولڪن عذاب الله شديد سخت عذاب جي ڪري جي نه نشي جي حالت ڪونهن عذاب جي ڪري بيهوش آهن. فرمايو رسول الله صلي الله عليه وسلم ام عائشه فرمائي ٿي سائين ڪيئن اٿندا قيامت ۾ فرمايو عائشه ائين اگهڙا هوندا جيئن ماء جي پيٽ کان ٻچو ڄمندو آ ائين وري ام عائشه فرمائي ٿي سائين ماڻهو عملن جي آڌار جنت ۾ ويندا ڪن الله جي فضل سان. فرمايو رسول الله صلي الله عليه وسلم عائشه! ڪوئي عملن جي آڌار جنت ۾ نه، سڀ الله جي فضل سان جنت ۾ ويندا. سائين ماڻهو ته سڀ عملن جي آڌار نه، الله جي فضل سان. سائين توهان؟ فرمايو مان محمد رسول الله به الله جي فضل سان. مسلمانؤ! دنيا ۾ ماڻهو ابا گوسپور جي هوٽل تي ماڻهو نوجوان پهرو بيهندو آ نه ڳالهائيندا هلو مان ته ها نه جي وزن سان ڏٺو زبان سان ها ڪيو يا نه ڪيو ڪنڌ ڏڏو ڏيو مان کي ڪهڙي خبر ها يا نه بس ڳالهه ٽٽي ها يا نه سان. گوسپور ۾ پهرو ٿي ڪري ڪنهن به دڪان تي بيهندو آ مالڪ پهري کان ناراض ٿئي دخل کان بي دخل ڪندس هل بابا تنهنجي جاء مان وٽ ناهي. هاڻي ان هوٽل جي پهري جي حيثيت اٿئو، مالڪ کي راضي ڪري، ميڙ منٿ ڪري، وري به اهو دخل سنڀاليندو. وري به دخل سنڀاليندو ايندو. توهان سڄي هوٽل جي پهري جيتري به ڳالهه ڪونهي، اهو ڇڪي دنيا جي ڪارخاني مان عزرائيل ڪڍندو، نه موٽنداسي، نه مهلت ملندي، نه ڪران ڀربو به سهي، نه دخل سنڀالينداسي به سهي. ڇا تي ناز آ؟ او عزيزؤ! جنهن رب ٺاهيو اٿو ان جي در تي اچو. ماڻهو عزت ۽ غيرت وارو ماڻهو پنهنجي محسن سان نه ڦٽائيندو آ، وا ڦٽائيندو آ؟ ڳالهايو آ، توهان تي الله جا احسان ناهن. گندي پاڻي مان ههڙو انسان. اشرف المخلوقات ٺاهي وري نعمتن سان به نوازي. الله جون نعمتون اٿو ڪونه ڳالهايو ڀا اٿو نه پوء رب جون نعمتون کائي ڪري نماز به نه پڙهو ديندار نه ٿيو. توهان سان عذاب سهڻ جهڙا آهيون؟ ها ڀا. فرعون جي اندر طاقت وارو فرعون هو جنهن پاڻ کي خدا سڏايو. مان وڏي ۾ وڏو خدا. پر جڏهن عذاب اچي آيس، اڳئون پاري قلزم پويون فرعون حضرت موسيٰ وچ ۾. پر هيڏي حضرت موسيٰ عليه الصلوة والسلام او جڏهن قرآن ٿو فرمائي موسيٰ عليه الصلوة والسلام جا اصحاب ڇا پيا چون موسيٰ کي قال اصحاب موسيٰ انا لمدرڪون چون پيا موسيٰ مري وياسين. انا لمدرڪون موسيٰ مري وياسين. ڇو؟ تون پيدا نه ٿيو اسان جا ٻار پيا ڪسجن. جي تون پيدا ٿيو آن اڳئون پاري کلندم پويان فرعون. انا لمدرڪون موسيٰ مري وياسين. موسيٰ عليه السلام ڇا پيو چوي؟ قال ڪلا هرگز نه. ڇا چوندا هئو اڙي تو جهڙا مان کي ڇا ڪندا؟ اوهين چوندا هئو ڳالهايو خدا ۽ مديني موڪليو ڳالهائيندا ڇو نه هئو؟ توهان ڳالهائيندا هئو نه پاڻ ۾ ڇا چوندا هئو اڙي تو ڇا ڪندين مان کي؟ هو پيو چون انا لمدرڪون موسيٰ مري وياسين. ادا ٻين ڪو ٿورو آواز ته گلو منهنجو صفا نه ٿو هلي. هي ٻئي سڀ ڏي آيا آهن. بس پنج منٽ لاء ٿورو آواز ڏيس مان ختم ڪيان آيت. ڇا ٿو فرمائي قرآن؟ بس ادا. هو پيا چون انا لمدرڪون. انا لمدرڪون قرآن ٿو فرمائي چون پيا مري وياسي. هو پيا چون مري وياسي. حضرت موسيٰ ڪليم الله ڇا پيو چوي؟ قال ڪلا هرگز نه. ڇو؟ ان معي ربي سيهدين. قرآن ٿو فرمائي چئي ٿو منهنجو رب مان سان گڏ آ مان کي رستو ڏيندو. ڇا چي منهنجو رب مان سان. منهنجو رب مان سان گڏ آ مان کي رستو ڏيندو. ائين ڇو نه چي مان جي ويٺو آن. ابا نبي آ نه. ائين ڇو نه چي مان جي ويٺو آن. نه ان معي ربي سيهدين. ٻڌو اٿو نيٽ تي پير هڪڙو ڇا چوندو آ. پير جي پير پاڻ به ناهي مريد ٿس مانر. جي هڪڙي مائي سائين جي خدمت ڪندي هئي پوء ان جي مڙس کي ٿئي پيو فالج. مڙس کي فالج جو ٿئي پيو سائين جي آيو دير ئي نه ڪيائين ان مهل ئي وري فالج ٺيڪ ڪري همراهه جي واڇ به ڦريس پئي منهن به هٿ به سڄو پاسو وڃيس پيو سائين دير ئي نه ڪئي منٽ ۾ پهتو. چيو هڪل کي وارو ڪجانء سائين. مريد يعني سڏ ڪيو، او مرشد وارا ڪجانء، ڀڄ قمبر وارا. ڳالهه ٽر ٽران ڇاجي، ڳالهه سڌي. مريد چيو، ائين سائين آيو منٽ ۾ پڳو. منٽ ۾ همراهه جي واڇ به سڌي ڪيائين، ڄنگهه به سڌي ڪيائين، ٻانهن به سڌي ڪري، مريد يعني چيو، سائين ويهه ڪو چانهه بوتل پيء. چي نه نه وري ٻيو مريد سڪرات نه وڃي ڪوڙ کي ڦاڙ. هڪ ٺاٿو ٿم ٻئي ڏي وڃان ٿو. ها ڪوڙ ڪوڙ ناهي نبي گڏ آ نه. توهان ئي نٿا ڳالهايو توهان کي ٿورو احساس ٿو ٿئي. نبي ويٺو ابا ڇا پيا چون ته مري وياسي. چئي ٿو قرآن قال ڪلا هرگز نه ان معي ربي سيهدين. قرآن ٿو فرمائي چئي پيو منهنجو رب مان سان گڏ آ مان کي رستو ڏيندو. ڇا جي منهنجو رب مان سان گڏ آ مان کي رستو ڏيندو. پويون فرعون آ اڳون باري ڪولام. حضرت موسيٰ ڪليم الله پيو چوي الله هي ظالم پويون اڳون باري ڪولام. الله فرمايو موسيٰ هاسو اڇل. هاسو تي اڇليائين 12 رستا بڻجي ويا. 12 قبيلن جا ماڻهو هر ماڻهو پنهنجي پنهنجي قبيلي وارو رستي سان. هاڻي ٻڌو قرآن، او جڏهن موسيٰ عليه الصلوة والسلام جا عصا پار فرعون جو لشڪر جڏهن وچ تي آيو، الله تعاليٰ فرمايو درياء جي موجن سان هلين پيو ائين هل، او فرعون جڏهن ٻڏي پيو پاري ڪوٽن ۾ قصو ڪوتاهه فرمايو ته قرآن حتيٰ اذا ادرڪه الغرق قال آمنت انه لا اله الا الذي آمنت به بنو اسرائيل وانا من المسلمين قرآن ٿو فرمائي. هو جڏهن فرعون پهري ڪنڊن جا گهوٽا پيو کائي، چي مان ايمان آندو موسيٰ ۽ هارون جي رب جي مٿان، مان مسلمان ٿيم. الله تعاليٰ فرمائي ٿو، آل آن. تبيز هاڻي ايمان آڻي ٿو. جبرائيل درياء جي ڪپ پٽي ظالم جي وات ۾ وجهي مٿان مان کي سڏي ٿو مان الله جي رحمت جي درياء کي جوش نه اچي معاف نه ڪيان ته هيڏي عمر وارو پاڻ کي خدا سڏائڻ وارو جڏهن رب ڏمري ٿو ته ڌوتو ئي هڪ ڏينهن هل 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 رب کي ڪا ڪاڻا فتنا جهيڙا پاڙو پاڙي سان ڳنڍيا پيا هن ۾ ماڻهو ڇا هو. خدا جو خوف توهان کي ڪونهي؟ نمازي به آهيو، ديندار به آهيو، جلسا به ٻڌو ٿا، مواعظ به سڏايو ٿا، پرائي مال تي به قبضو، ٻني تي به قبضو، توهان کي بندوقان ڪلهي ۾ پيون. چريا نه ٿيو. قرآن به توهان سان جو ڀلو، ڪعبو به توهان سان جو ڀلو، نبي به ڀلو، امت به ڀلي. ڀلي امت جو ڪم ئي آ هڪ ٻئي جون ڍڳيون ڪڍي وجهون ٿا. مرڻو ناهي توهان کي. هيڏي عمرن وارا پاڻ کي خدا سڏائڻ وارو فرعون. جڏهن رب ڪاوڙيس ڪونه ٿو هڪ وڃي. جهڙا توهان اسان جا ڪردار آهن. آوا ڏسو ٿا ڪنهن مهل ڳڙو، ڪنهن مهل ماڪڙ، ڪنهن مهل برسات، ڪڏهن فصل تباهه، وري بيماريون ته اهڙيون نڪتيون آهن جو خبر ئي نٿي پوي. پڇو وٺندا ڇنڊان وارا. بابا الله بي پرواهه ذات آ. الله هن کي ڪنهن جي ڪاڻ ڪونهي. پڪڙي ڇڏائڻ وارو ڪوئي ڪونهي. جي ڇڏي ته پڪڙڻ وارو، پڪڙي ته ڇڏڻ وارو. وهو يجير ولا يجار عليه. ابا ڇڏي ته پڪڙڻ وارو ڪونهي، پڪڙي ته ڇڏڻ وارو. مولوي صاحب هڪڙو وعظ ڪري پيو، توجه آهي، چي جس ڪو پڪڙي خدا ڇوڙا لي نبي، جس ڪو پڪڙي نبي ڇوڙا ڪوئي نه سگهدا، چي جنهن کي نبي پڪڙي الله پڪڙي ان کي نبي ڇڏائيندو، جنهن کي نبي پڪڙي ان کي ڪوئي ڇڏائي نه سگهندو. اچو نبي الله کان زور وٺي ويو ڇا؟ ها وا ابراهيم نبي جي ابي کي خدا پڪڙيو، نبي پنهنجي ابي کي ڇڏائي؟ ڇڏايو ئي نٿا يار. نوح عليه ها، لوط عليه الصلوة والسلام ۽ نوح عليه السلام جي گهر وارن کي خدا پڪڙيو، نبي پنهنجي گهر وارن کي ڇڏائي، نوح عليه السلام جي پٽ کي خدا پڪڙيو، نبي پنهنجي پٽ کي ڇڏائي، امام الانبياء حضرت محمد رسول الله صلي الله عليه وسلم جي چاچي ابو طالب کي خدا پڪڙيو، نبي پنهنجي چاچي کي ڇڏائي نه سگهيو، لا يسئل عما يفعل وهم يسئلون. مان آيت پڙهي، نبين جي نڪاح ۾ هڪڙي نوح عليه السلام جي گهر واري، ٻي لوط عليه السلام جي گهر واري، نبين جي نڪاح ۾ نبي پنهنجي گهر وارن کي بچائي ته نه سگهيا پر عذاب هلڪو ڪرائي به نه ٿي. حڪم ڇا ٿين؟ قيل ادخلا النار مع الداخلين. هلو باهه ۾، مڙس نبي گهر واريون باهه ۾، مڙس ڪافر گهر واريون جنت ۾، خدا جو خوف ڪيو، الله جي دروازي تي اچو، مان مولانا محمد اسحاق صاحب يا ان جي انتظاميه کي مبارڪ ٿو ڏيان، جنهن محنت ۽ ڪوشش ڪري هي ديني پروگرام رکيو آ، الله تعالي ان جي علم عمر صحت ۾ برڪت فرمائي، مان جيڪي نوجوان 30 سيپارا قرآن جا دل ۾ سامائي ڪري اڄ انهن نوجوانن جي دستار بندي ٿيندي، انهن نوجوانن کي مبارڪ. انهن جي والدين کي، ڳوٺ وارن کي، مدرسي جي استادن کي، مدرسي جي مهتممن کي، او ڀاء! الله جو قسم نبي سائين فرمايو قرآن جا حافظان به اسلام جا جهنڊا اٿو. ابا! هي صدقو جاري اٿو. حاجي صاحب، حاجي محمد سچل صاحب رحمة الله عليه جنهن ڪوشش ڪري، محنت ڪري، هي سڀ محنت، هي سڄو جيڪا پوک پوکيل آ نه، حاجي صاحب جي آ. الله ۾ اميد آ ضرور پنهنجي ٻانهي تي الله پنهنجو فضل ڪندو هن ديني ڪم جي ڪري هن مدرسن سان تعاون ڪيو مدرسن.